Subscribe to our channel Sindh TV HD Drama and press the bell icon for the latest updates. مشڪرن جو مشڪرن جو ڳوٺ ٿئي مشڪرن جو مشڪرن جو ڳوٺ ٿئي. يار ڪلو مان ته توهان مان صفا ڦاسي ويو آهيان. ابا وري اسان توکي ڇا ڪيو آ؟ ڇا وري ڇا ڪيو آ؟ لاٽري واري ٽڪيٽ کڻي اچو ته 50 لک جو انعام وٺي ڏيانو نه. ادا ڪڪو توکي ته خبر آ لالو جي لاٽري واري ٽڪيٽ گم ٿي وئي آ. انهي ۾ منهنجو ڏوهه ناهي، توهان لاٽري جي ٽڪيٽ گم ڪيو. باقي ٻه ڏينهن بچيا اٿو، جيڪر ٽڪيٽ نه لڌي نه پوء انعام ڪونه ملندو. ها ٻڌائي ٿو ڇڏيانو، وري ڪونه ايندومانو. ڪلهه به توهان جي گهر آيس، توهان جي مان اهڙو حشر ڪيو آ، اهڙو حشر ڪيو آ، اها مون کي خبر آ. ادا ڪڪو تنهنجي مهرباني، اسان لاٽري واري ٽڪيٽ ڳوليون به ٿا. ڪٿي ٿا ڳوليو؟ ادا اسان جي ماين پراڻي خميس سمجهي ڪمن ڪلفين واري کي ڪلفن تي ڏني آ. لاٽري جي ٽڪيٽ انهي خميس ۾ هئي. خميس پراڻي هئي. هائو! ڪمن ڪلفين واري ڪپڙا ڌوئڻ لاء ڌوٻيء کي ڏنا. ڌوٻي وري ڪپڙا استري واري ڏي موڪليا آهن. هل با هي ته وڏو چڪر ٿي ويو. کٽڪو نه ڪر، لالو ويو آ استري واري کان وٺڻ خميس. امان، مون کي هاڻي هن گهر مان خوف ٿو ٿئي، خوف. مان هتي هاڻي نه رهنديسانء. ته ڪاٿي رهندينء؟ مان لالوء وارن جي گهر وڃي رهان. نه نه، ڪا ضرورت ناهي لالوء جي گهر رهڻ جي. مائي سريلي ۽ لالي هن جو مٿي ٿيون پنج پنج فوٽ اڏامن. امان، مان انهن ٻنهي ماء ڌيء جا ته پر ڪٽڻ ٿي وڃان، جو ٻئي اڏامن ٿيون، اڏامن. ڳالهه ٻڌ. چار ڏينهن توکان اڳي پيدا ٿي آهيان. مون کي دال ۾ ڪارو ٿو نظر اچي. ڪهڙو؟ تون ڀلا لالوء وارن جي گهر ۾ رهڻ جي لاء ايتري دلچسپي ڇو ٿي وٺين؟ امان، ان گهر ۾ مزو آ. ڪهڙو مزو اٿن؟ نه ٽي وي اٿن، نه ڊش اٿن، نه ڪو ٻي تفريح جي ڳالهه. صرف آهي ته اها سريلي. جنهن جو ٻوٿ سدائين سجيو پيو آ. لالي آ جو ڄڻ ڪنڌ ۾ ڪلي لڳل اٿس. ٻئي اهڙيون ڪنيون ڳالهائڻ جون، انهن سان رهڻ ۾ توکي مزو ٿو اچي. امان، اهو ڇو ٿي وسارين ته اتي لالو به آهي. آئين نه لائين تي. ڪونه رهڻ ڏينديسانء انهن جي گهر. پهريون موالي ۽ مٺل کي ته ڪنڌيء لاء انهن جو ته مڙهه کڄي ته پوء ته ڪا ٻي ڳالهه سوچي. سدائين بس امان غلط سمجهندي آن. اٿي ٻوٿ نه چٿي ڄٻارا ٿي ڪڍي نافرمان. گلفنار جا ڪپڙا نه اسان ڏي آيا ها. ان ۾ سائي ڪاري ڪلر جي قميص به هئي ۽ ان جي کيسي ۾ لاٽري جي ٽڪيٽ به هئي. ها ڪٿي آ ڪٿي آ ڪٿي آ مون کي جلدي ڏي. مون وٽ ڪٿي آ؟ باقي ڪنهن وٽ آ؟ مون پڇا ڪئي ته اهي ڪپڙا ڪنهن جا آهن؟ خبر پئي ته مشڪرن جي ڳوٺ جا آهن. ان ڪري مون اها ٽڪيٽ پوسٽ ڪري ڇڏي جيڪا مشڪرن جي ڳوٺ ۾ پهچي به وئي هوندي. مشڪرن جو ڳوٺ ڏيئي مشڪرن جو مشڪرن جو. او چاچا او چاچا ادا ادا هي مشڪرن جو ڳوٺ آ. ها ها مشڪرن جو ڳوٺ آ. توهان به هن ڳوٺ جا آهو؟ ها. پوء ليٽر وٺو. ڪنهن جو آ؟ نالو ڪنهن جو به لکيل ڪونهيس، رڳو لکيل آ مشڪرن جو ڳوٺ. ها ڏي. هي ڪنهن جو ٿي سگهي ٿو؟ ٿي سگهي ڪنهن بينڪ جو هجي، متان ڪنهن ڳوٺ واري قرض کنيو هجي ۽ واپس نه ڏنو هجيس ۽ بينڪ وارن نوٽيس موڪليو اٿس. نه ڀاء نه، پوء اسان کي نه کپي. الائي ڪنهن جو آ؟ جمن واپس ڪريس. اچ وٺ بابا، جان ڇڏ. جنهن کي وڻئي ان کي ڏي. هل ادا. ماشاء الله. سني ڪرڻ واري ڪردار ۾ يقين ڪر تون ايمانداري ڪونه پيو ڪرين. واهه پٽ واهه. هاڻي ڪهڙي مون گهٽ ڪئي آ. هن وقت به نمبر ون مان آهيان. نمبر ون هجي ها ته اهو پوڙهو پمپ سڀ پئسا اسان ٻنهين جي حوالي ڪري ڇڏي ها. اڙي چريا پوڙهو وڏو ڪنجوس آ. جيڪڏهن کيسي مان هزار جو نوٽ ڪڍي ٿو انهي کي به 5000 چڪر ڏسي ٿو ۽ جيڪڏهن ڪتو رڳڙي کڻي وڃيس ته سکر تائين پويان لڳو ويندس. اڙي مون ته انهي پمپ جا ڦوتنا ئي ڦرائي ڇڏيا آهن. هوش ۾ به آهي ته بيهوش ٿو لڳي. ۽ ها ٻي ڳالهه ٻڌ، اها جيڪي ڦري آهي نه اها فل تنهنجي ڀاء جي وڪڙ ۾ اٿئي عشق ۾. اها تون مون سان ڌانڌلي ٿو ڪرين. اها منهنجو شڪار هئي منهنجو. اڙي بيوقوف ڀنگي. اڙي هن جي اڳيان تون پاڻ شڪار ٿي وڃين ها. اڙي تنهنجي دعا کپي. اڙي هيڏانهن هوء، پوڻ تي هروڀرو ايڏو غرور نه ڪر. اها ڇوري پيء کان اڳ ڄاول اٿئي، هوشياري ڪجانء. اڙي مان وري ان جي پيء جو پيء آهيان. هن کي هٿڙو هڻايان ڦري جي هٿان ته خبر پويس وات ڳاڙهي کي. ڇا پيو سوچين؟ ڪهڙن خيالن ۾ گم آهين؟ اڙي ڪاٿ نه، جيڪڏهن تون چئين نه ته مان ڦري مان هٿ ئي ڪڍي ڇڏيان. پوء ته يار تنهنجي وڏي مهرباني. ادا، او ادا. بابا. توهان هن ڳوٺ جا آهو؟ ها بابا مان هن ڳوٺ جو آهيان. حڪم ڪر. يار هي مون کان لفافو ته وٺو. ڪنهن جو آ؟ نالو ڪونهيس باقي مشڪرن جو ڳوٺ لکيل اٿس. ها ته پوء مون کي ڏي. لڳي ٿو ته ڪورڙيو نوٽيس آ. هل ڙي بندوق تنهنجو ٿڪ آ. بابا هي پنهنجو واپس وٺ. الائي ڪورٽ ڪنهن کي نوٽيس موڪليو آ. کڻ پنهنجو بابا. ته پوء هي مان ڪنهن کي ڏيان؟ بابا جنهن کي وڻئي تنهن کي وڃي ڏي. منهنجي ڳاٽي ۾ ڇو لڳو آهين بابا رستو پڪڙ. هل ڙي بندوق تنهنجو ٿڪ آ. لالو، مان هي ڇا ٻڌي رهي آهيان؟ جيڪو تو ٻڌو آهي تمام صحيح ۽ سچ ٻڌو آهي. استريء ڪرڻ واري مون کي چيو. مان لفافي تي باقاعده لکيو هو مشڪرن جو ڳوٺ. مان لاٽري جي ٽڪيٽ جي ڳالهه ڪونه ٿي ڪيان. باقي ڪهڙي ڳالهه تي برش پئي ٿي هڻين؟ مٺل ۽ مواليء جي. مون کي هو سڀ ڪجهه ٻڌايو ويا آهن ته تون. لالي ان ڏينهن تو مون کان امتحان ورتو، مان پاس به ٿي ويس، ان مان ثابت ٿيو ته مان هروڀرو موڳو ناهيان جو وتان برش هڻندو. موالي ۽ مٺل مون سان ٻي ڳالهه ڪري ويا آهن. ڪهڙي؟ چلڪڻيء جي. معنيٰ تون اڃا چلڪڻي جي چڪر ۾ آهين. نه نه قسم سان نور ڀٽاري اهڙي ڳالهه ناهي. لالو مان چوين ٿي چلڪڻيء سان ملڻ ۽ ڳالهائڻ ڇڏي ڏي. منهنجي به خبر اٿئي مان به ڪلهو جي ڌيء آهيان. الي ڪلهو جي ڌيء سان گڏوگڏ منهنجي زال به آهين. ڪڏهن ائين به چوندي ڪر ته مان امن پسند ۽ شريف ماڻهو لالوء جي زال آهيان. سڀني کي ته خبر آ ته مان لالوء جي زال آهيان. ٻين کي ڇا جي لاء ٻڌايان؟ اڄ کان پوء مان نه ٻڌان ته تون چلڪڻيء جي پويان آهين. مان ڪاٿي ان جي پويون لڳندو آهيان. هوء پاڻ منهنجي پويون ٿي لڳي روز ٿي مون کي برش هڻي. جنهن گهٽيء مان هن کي ايندي ڏسين، اها گهٽي مٽائي ڇڏيندو ڪر. حاضر سائين حاضر، ائين ئي ڪندس. هل ٺيڪ آ، مون کي اهو ٻڌاء، لاٽريء واري ٽڪيٽ جو ڇا ٿيو؟ لالي جيڪا اها منهنجي پراڻي ڪاري ۽ سائي رنگ واري قميص هئي نه، اها استري واري کي ملي هئي. سچي؟ ها اها ڳالهه سچي پر اهو ڏنائين ڪونه. ڇو؟ حصو گهريو هوندئين؟ ته پوء بيٺو ڇو آهين؟ وڃي جاچ ڪر، ڪا پڇا ٻڇا ڪر نه وڃي. ها وڃان ٿو. ها وڃ تڪڙو وڃ. ڪير به نٿو وٺي. مان ڇو پريشان ٿيان. کڻو. واه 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 مبارڪ هوندي سيٺ صاحب. اڙي ڪير آهين؟ نورو ڪلو وارو ڀاڻيج. مبارڪون ڇا جو ٿو ڏين؟ اخبار ٿا پڙهو مطلب توهان ڏسي ٿا سگهو نه. اڙي چريا اخبار ائين ئي کنئي ٿم. جي عام ماڻهو ڏسي ته اهو سمجهي ته سيٺ انڌو ناهي، ڏسي سگهي ٿو. سڄي مشڪن جي ڳوٺ کي ته خبر آ، توهان ڏسي ڪونه ٿا سگهو. هروڀرو اخبار کي تڪليف نه ڏي، اچي هي دوا پي. دوا؟ ڇا جي دوا؟ حڪيم هڻ کڻ، ٿاڻي تي ويهي توهان لاء دوا ٺاهي آ. پوني! او پوني! اڙي پوني! جي جي جي. تون پوني آهين؟ ها ها رڳو ڪپڙن ۽ وگ جو ته فرق آهي. جي؟ مطلب ته هو منهنجي سڳي پيء جي ڌيء آ ۽ منهنجي سڳي ڀيڻ آ. پونيء ۾ ڪو ڪم هو ڇا؟ حڪم ڪيو. ها ها. ڪهڙو؟ توهان کي ٻڌائڻ مان ڪهڙو فائدو؟ هوء ته منهنجي دوست آ. مون کي به کڻي پنهنجو دوست سمجهو. ڇا؟ منهنجو مطلب ڪم ٻڌايو. پر توهان ڪندؤ ڪونه. ڇا جي دوا آهي؟ ڦٽ مارڻ جي. نه نه سيٺ صاحب، توهان جون اکيون واپس آڻڻ جي. حڪيم صاحب ٿاڻي تي ويهي ويهي بيمار ٿي پيو آ. چوي ٿو سيٺ صاحب چاڪ ٿئي ته مان ڳوٺ وڃان. پڪ اٿئي ته پوء مون کي ڊوز هڪڙو هڻاء. پوء اڌر يا اوڌر. سيٺ صاحب وات پٽيو. ڇو؟ دوا پياريانو. ها. ڏيو خبر. في الحال ته دونهان ڪڍي ڇڏيئي. فرق ته ڪونه پيو. سيٺ صاحب ڪجهه انتظار ته ڪر ايترو جلدي فرق پوندو ڇا؟ ها بلڪل پر مون کي لڳي ٿو ته اکين مان پيا ٿا دونهان نڪرن. واهه پٽڙي واهه ڪندس ڇو ڪونه ڪندس هي بندو رڳو حڪم جو غلام آ تون رڳو حڪم ڪري ڏس. جي اها ڳالهه اٿي ته پوء ٻڌ نالو اٿم ڦري ۽ ڳالهه ڪندي آهيان کري. مان وڃان پئي شاپنگ جي لاء شاپنگ جي لاء ۽ مون وارو پي پمپ هن وٽ اٿي ڪروڙ جو ٻڌو نوٽ کليو ڪرائڻ جي لاء ويو آ اڃا تائين ڪونه موٽيو آهي تو وٽ ڪجهه پئسا اٿن ته ڏي ڀلا. پئسا؟ ها اڌارا جيسيتائين منهنجو بابا پمپ واپس اچي. گهڻا؟ جيترا توهان وٽ هجن. پوء به توهان کي ڪيترا گهرجن؟ جيترا توهان ڏئي سگهو. هزار. هزار، هزار مان ڇا ٿيندو؟ 2000. نالو اٿم ڦري ۽ ڳالهه ڪندي آهيان کري. هاڻي مان 2000 کڻي شاپنگ جي لاء ويندس. 3000. ٻار آهيان ڇا؟ ها اڄڪلهه ته ٻار به 3000 خرچي ڪونه ٿو وٺي. 4000. ٿورو مٿي. 5000. اڃا ٿورا وڌيڪ. 6000. بس مان اوهان کي وڌيڪ تڪليف نٿي ڏيان. توهان ائين ڪيو مون کي بس 7000 ڏئي ڇڏيو. 7000؟ مون وٽ آهن به 7000. تنهنجي مان پاڻي. اڄ قاتل سان وڏو مزو ٿيندو. اڙي جيڪڏهن اها ڦري ايڏي سولي هجي ها ته پوء منهنجي گهر جي زال نه هجي ها، منهنجي ئي گهر ۾ ويهي لولا ٿي پئي ها. ها کلي ڇو ٿو؟ لڳي ٿو ڦري توکان پئسا ڦري وئي آهي. ها پر توکي ڪيئن خبر پئي؟ هاڻي تو مون کي ڪو ڪچو کلاڙي سمجهيو آهي ڇا؟ ڦري جي سڏ ڪرڻ کان ئي مان سمجهي ويو هوس ته اڄ هي ڪو وڏو ڏارو ڏيندي. ان ڪري ته مان نه ويس، توکي موڪليم، توکي. ها ته پوء مون کان اوڌارا ورتا اٿئي. اهو پوڙهو پمپ نظر ۾ ايندو، مون کي واپس پئسا ڏئي ڇڏي انهي کان وٺي، ٻيو وري ڇا؟ اڙي هن جو پيء ڪاڏي به ڪونه ويو آهي، اندر ويٺو اٿئي. اعتبار نٿو اچي ته وڃي پنهنجي اکين سان ڏس. ڇپرن کي وٽ پيو ڏنئي، هي، هي، هي. اڙي ٻي خبر ٻڌ، اهو پوڙهو پمپ ۽ سندس اها. سهڻي ڌيء، اڙي اهي ٻئي پاڻ ۾ مليل اٿئي، مليل. Planning, planning, English ۾. تو پوڙهي کي 6000 هنيا ۽ اها ڇوڪري. پلاند ۾ توکان 7000 وٺي وئي، 7000. اڙي ته پوء ڇا ٿيو؟ 1000 جو منهنجو نقصان ٿيو نه، اهڙا ڪئي هزار فريء تان قربان. اڙي في الحال ته تون قربان ٿي آيو آهين نه، فري جي ڪاتي جي هيٺان. اڙي تون ته پنهنجي پاڻ کي تيلي جو ٺڳ ٿو سمجهين نه. دهلي جو نه، مشڪرن جي ڳوٺ جو ٺڳ. ها ها، تڏهن ته توسان ڦري ايتري مشڪري ڪري وئي. ابي تيري ڪو هلا ديا، هلا ديا. وري ياسين جو ٽپالي ڪٿان لڀندو؟ ڪيڏي مھل لڀندو يار ھڻي ويو برشو لاء ڇا؟ اڙي ايڏي مٺل ئي ڇا؟ ھائو ھائو ڏي حال والي تي ويٺو ئي ڪير ته آھي. يار تو ڳوٺ ۾ ڪو ٽپالي ڏٺو؟ ٽپالي ٽپالي ها ها نظر آيو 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 آيو. ڪيڏانھن ويو؟ الائي ڪيڏانھن ويو پر ھڪڙو لفافو مون کي ڏئي پيو پر مون ورتومانس ڪونه. اڙي وٺي سائين لفافو پڪ منھنجو. تنھنجو؟ تو ڪڏهن کان لفافو وٺڻ شروع ڪيو آ؟ اڙي انهي لفافي ۾ منهنجي 50 لکين جيڪا لاٽري هئي نه، ان جي گم ٿيل ٽڪيٽ پيل هئي ڏي. هلڙي بندوق تنهنجو ٺڪ آ، 50 لک جي لاٽري، اها ٽڪيٽ. ها. جيڪڏهن مون کي خبر هجي ها نه ته اها 50 لک جي لاٽري جي ٽڪيٽ آ ته مان وٺانس ها، توکي ٻڌايان به ڪونه ها. هاڻي اهو نڀاڳو ٽپالي مون کي برشن جي لاء ڪاڏي هليو ويو، ڪٿي ڳوليانس؟ الڙي بندوق تنهنجو ٺڪ آ. لالو لڳي ٿو ته ٽپالي داء ڪري وئي. هاڻي ويهي تي روء پاڻ هلون ايندا. واهڙي واه نورا واهڙي واه واهڙي واه. واهه واهه جو ڪمال ڪري ڇڏي. هاڻ ته مان ڏسي سگهان ٿو. ها ها هي وڻ، هي سڀ، هي لانڍي، هي ٻوٽا سڀ ڏسان ٿو. واهه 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 جو ڪمال ڪيو اٿئي. سيٺ واهه نورو نه، حڪيم حيدرآبادي جو ڪمال آ. ها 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 ياد آيو حڪيم هڻ کڻ حيدرآبادي. هي ٻڌ، هي وٺ موبائل ۽ صوبيدار سوتليء جو نمبر مل. سيٺ صاحب توهان پاڻ ڏسي سگهو ٿا، نمبر به توهان ملايو. ها يار مون کان وري وسري ويو آ ته مان هي چشمو پائيندس معنيٰ مان انڌو آهيان پر نه هي چشمي ڪم ئي نه آيو اڇلائي ڇڏيم مان ڏسي سگهان ٿو. صوبيدار سوتلي ها ها نمبر سيو آ نظر پيو ٿو اچي واه واه ها هلو ها صوبيدار سوتلي بابا انهي حڪيم هڻ کڻ حيدرآبادي کي ڇڏي ڏي ها منهنجو نور واپس اچي ويو آ اکيون واپس روشني باقاعدي باقاعدي هاڻ ته مان ڄڻ چشمي کان سوا پتو ڏسان هي وڻ ٽڻ لانڍي جا سڀ نظر پيا ٿا اچن. مان ته بابا اهڙو سڄو ٿي ويو آهيان جو هتان پري کان ڏسان پئي ٿو ته جيڪو تنهنجو سوٽ ۾ بيلٽ نمبر آهي نه اهو به نظر پئي ٿو اچي. بابا حڪيم جي اهڙي خدمت ڪر، اهڙي خدمت ڪر، ائين سمجهه ته اهو توهان وٽان پرڻيل آهي. نه نه ٿيندو نه ڀوڳ به ڪيان ٿو هاڻ. ها انڌو هوس نه سڄو ٿي ويو آهيان ته وري هاڻ مذاق به ڪيان ٿو. مشڪرن جو ڳوٺ آهي نه. ها مان ڌنو ڌوٻي هاڻ گهوٻي هڻي سگهان ٿو. نه نه توکي ڪونه هڻندس. ها ٺيڪ آ ته ٺيڪ آ اهو ڪم ڪري ڇڏ. حڪيم هڻ کڻ حيدرآبادي کي حيدرآباد جو ڪرايو ڏئي وڃي. ٺيڪ آ ماشاءالله خدا حافظ. هاڻ مان ڏسي سگهان ٿو. وڃ ڳوٺ ۾ اعلان ڪر ته ڌنو ڌوٻي هاڻ ڏسي سگهي ٿو ۽ مڻ کن مٺائي جو وٺ پر آس پاس واري ڳوٺ ۾ به مٺائي ورهائي ڇڏ. پئسا سيٺ صاحب. پئسا؟ ڏسان ٿو اڳ ۾ ته پئسا به نظر ڪونه ايندا ها انڌو ٿي ويو هوس هاڻي ڏسان پئسا آهن يا پنا رکيا اٿن. اڙي پئسا به آهن. ها ڏيان ٿو گهڻا کپن؟ جيڪي ڏيو. جيڪي به هل سوچون ٿا. يار لاٽريء مون کي واهه جو ذليل ڪيو آ. ذليل ماڻهوء کي هونئن ئي ذليل ڪنديون لاٽريون. موالين ۾ منهنجو مٿو نه کان مان اڳي ئي پريشان لڳو پيو آهيان. ۽ تو جو مون کي پريشان ڪيو آ، ان جو حساب ڏي ڪير ڏيندو؟ اڙي مون توکي ڪڏهن پريشان ڪيو آ؟ ڪڏهن مون توکي برش هنيو جو ڪاوڙيو آهين ڇو؟ ڪڏهن؟ وري ڪڏهن ٿو پڇين؟ ڪڏهن؟ جڏهن تڏهن جٿي ڪٿي جنهن مهل چلڪڻي سان ملندو هئين وري ڏند ٽيڙي کلندو هئين نه منهنجو اندر ساڙي ڇڏندو هئين. دل چوندي آ ته ائين ڪچو کائي وڃين. ادا موالي اهڙي ڳالهه نه آهي ڳالهه کي سمجهه. جڏهن ساڍن ستن فوٽن جي لالي تنهنجي زال گهر ۾ ويٺي آ ته پرائي مال تي نظر ٿو وجهين لڄي نٿو ٿين؟ انهي ڏينهن تهان ٻهو ته بچي ويو هاڻي نه بچندي پٽ. انهي ڏينهن اسان ٻه نه هئاسين تهان ٻه ڄڻا هئو ٻه ڄڻا. اهو حساب پوء ڪنداسين ته اسان ٻه هئاسين يا تهان ٻه هئو. في الحال ٻه ٽي پادر کائي وٺ. اچئي ٿي مڪ. نه مڪ نه. باقي ٺونشو. نه اهو به نه. لپات هڻين ڀل. نه نه اها لپات به نه. ڀلا ٿڪ لائن ته ڪئين. نه نه اڌو ڪوٽي مون کي ڇڏ مان لاٽري ٽڪيٽ جي ڪري پريشان آهيان منهنجا آيل 50 لک ٿا وڃن خامخواه مون کي برش لڳي ويندو. وڃني ڀلي وڃني الله ڪري گهڻو نقصان ٿئي ايترو نقصان ٿئي جو روئين دانهون ڪرين واڇون گگ وهئي. خبر پوي ماڻهن جو مال ٿا کائون مار پيو اسان مول آهيون پٽيون ته ماڻهو جون پاڙون پٽي ڇڏيون پر في الحال پٽا ڇڏي نٿي ڪري الائي ڇو توکي مان ائين ڇڏي نه ڏس پٿر ڪاڏي ويو. مشڪرن جو ڳوٺ ڏيئي مشڪرن جو مشڪرن جو. هلين ته اچئي ٿو. مري نه پئي ڇڏيس ائين ٿو ڀڄان. انهيء ڏينهن به لالوء مون کي ڀڄائي ڀڄائي ڇاڻو ڪري وڌو. اڄ وري مان ڀڄائي ڀڄائي ڇاڻو ڪري وجهانس ها. پويان وڃانس پر ويو الائي ڪاڏي، ڇڏيس هروڀرو ڇاڻو ٿيان، انهي کان ويهي ٿا رهون. مشڪرن جو مشڪرن جو. سيٺياڻي اڪيلي ڪونه ٿي ٺهين، مون جهڙي سڪ راشڪ کي پاسي ۾ ويهار، ڏاڍي سهڻي ٺهندي. هاء هاء. ڀلي ڀلي، توکي پاسي ۾ ويهاري مان بيماري پرايان. ڪالرا جي بيماري ڏيڻي آ ڇا پاڻ کي؟ مار خدائي جي پوي، ٺپ ساڙيون ٿي وڃي پئي. ٻارهين مهيني مس ٿو ايلازن سان وڃي ڪو مٿو ڌوئين منهن ڌوئين. سيٺياڻي، ڪنهن غلط ماڻهوء اها خبر تو تائين پهچائي آ. مان ته تنهنجي سڪ ۾، تنهنجي عشق ۾ ٽي ٽي دفعا ڏينهن ۾ وهنجندو آهيان. هار سينگار ڪندو آهيان، پاڻ کي ٺاهيندو آهيان، عطر ٻطر لائيندو آهيان، اها خبر اٿئي نه. جي نه تون اهو هار سينگار ۾ آن. ته پوء مان کي انهي هار سينگار کان ڀينگ ڀلي آ. مان اڪيلي چڱي آهيان. سيٺياڻي، سگهري ٿي مر، سگهري ٿي ته قيام سهڻي ٿئي. تو جهڙي سان پرڻجي قيام سٺي جيان، تنهن کان منهنجي قيامت ڪاري ڀلي. باهه لڳائي سر کي. هل، ڏاڍي پڪي آهين. ڄڻ ته ڪنهن ڪني دٻي جي مٽي مان ٺهيل آهين. سيٺياڻي سر ڏيندي پر سر ڪنهن کي به نه ڏيندي آ. اها ته خبر اٿئي نه. سڀ خبر آ سيٺياڻي، سڀ خبر آ، پر هڪڙي ڳالهه ڪن کولي ٻڌي، دل سان به ٻڌ. منهنجو عشق سچو ٿي، پڪو ٿي، پڪو. مرڻ گهڙي تائين پيڇو ڪونه ڇڏيندوسانء. سر به وٺندوسانء، اهو مٺڙو سر به وٺندوسانء. ٿورو ڀلا مرڪي ته ڏس نه. واهه. گرڙي ڪري پوء منهنجو نالو کڻ گهوٻاٽا. منهنجي سر وٺڻ جي لاء توکي ست جنم گهرجن. هڪڙي جنم ۾ اهو سوچ به نه. سر ٿو وٺي پيو ٻلي مهانڊو. هڪ ڏينهن سهڻا تون منهنجو سڏائيندين، منهنجو نالوڙو پنهنجي دل تي رکائيندين. ڇو کنيون ٿي موت پاڻ ڪٽائيندين. هلڙي سيٺياڻي تنهنجو داٻو، گهر به انهن جو، رعب سيٺياڻيء جو. ڪندؤ منهنجي ڀاڳ سان ريس، نه پڄي سگهندؤ. سيٺياڻي سر ڏيندي آ، سر ڪنهن کي به ناهي ڏيندي. گلو، اڄ مان توکي نه ڇڏيندس. سريلي، ڪاتي هيٺ ڪر، لڳي پوندي. ڀلي لڳئي، اڄ مان توکي چيريندس. ڇو چيريندينء، مان ڪو مڇي پلو آن ڇا؟ ڀلا امن جي ڳالهه ڪيون ٿا نه. جنگ کان پوء امن ٿي ويندو آ. بس اڄ مان توکي چيريندس. بلڊ پريشر چڙهي ويو آ بس. بابا امان تان ڀلا ٻنهين ڪهڙي مشڪري کڻي لاتي آ. لالي ڏس نه ماڻهي مونکي ڇريء سان چيرڻ ٿي چاهي. اي الا لالي تون چپ ڪري بيهه اڄ مان هن کي چيري ڏسندس. پر ڇو ڇا تي جهيڙو آ؟ جهيڙو وڏو آ اڄ مان هن ڇريء سان هن کي چيري ثابت ڪندس. ڇا ثابت ڪندي امان؟ پٽ، مان هن جي دل رکڻ لاء هن کي چيو ته تون ڀلي مون کي چيري ڏس، منهنجي دل ۾ به تنهنجو ئي فوٽو آ. پوء بس انهيء تان بس ڇتي ٿي آ، چئي ٿي ته مان چيري تنهنجي دل ۾ مان پنهنجو فوٽو ڏسندس. امان، تون به رڳو مشڪري ويٺي ٿي ڪرين. ائين چئبو آ، ائين آهي ڪونه. ها بابا توهان ٻاهر وڃو. مان ڇو ڀلا ٻاهر وڃان؟ مان ڪو هن کان ڊڄان ٿو ڇا؟ ڊڄڻ جي ڳالهه ڪانهي، وڃي ٻاهر توهان ڏسو، ٽپالي اسان جي 50 لک جي لاٽري ڪنهن ٻئي کي ته ڪونه ڏئي ڇڏيائين. ها وڃان ٿو. توهان به دعا ڪيو نه ته 50 لک جي لاٽري ملي ته مان دبئي ڪڏهن ويندس. الله ڪري 50 لک جي اها لاٽري اسان کي ٽپالي پهچائي وڃي. الله ائين ئي ڪندو. ها مان دعا ڪر. الله ڪري پر ڪٿي آ ايمان هينئر ماڻهن ۾ آهي. الله ڪري منا ايمان ڏيس. ها خامخا مان پريشان ڪيم. ڊراما سوپ سيريل مشڪرن جو ڳوٺ جا تمام ايپيسوڊ هاڻي ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.